السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او آخری منی دوستاں، یا مسئلہ ہستیں جنائز احکام، آئی گوشتے نعی۔ النعی چیے؟ نعی ہمیشے کہ مردمانی حال دیگ۔ اگر کسی میریتے، مردمانی حال دیگ کہ پلانی مرتا، ایشی عربی گوشن نعی۔ ایشی لہتے حدیث ہستا کہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ و لہتے حدیث ہستا کہ نبی صلی اللہ علیہ وسلم ای چیز وت کتا۔ اخبار دیگ، بزاں حال دیگ مردمانی پلانی مرتا۔ جمہور علماء درو فرمائنتے، حنفی، مالکی، شافعی، حنبلی درو فرمائنتے، گوشتے ای جائز ہے۔ مردمان حال دیگ جائز ہے۔ درو علماء، جمہور علماء درستا فرمائنتا، گوشتے ای جائز ہے۔ چیا ای دو قسم؟ اولی قسم ہمشی جائز ہے، مردمان حال دیگ بغیر آواز برز کنگ۔ مثلاً بازار روے آواز برز کنگ کہ ایک پلانی مرتا، ان روے مردم حال دے پلانی ہے، بیا پلان کس مرتا۔ لوگاں حال دے کہ پلانی مرتا، جمہور علماء فرمائنا ای جائز ہے۔ چیا؟ اول حدیث نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری مسلم روایت کتا، ابو ہریرہ گوشتے نعى أن رسول الله صلى الله عليه وسلم نعى النجاشي في اليوم الذي مات فيه وخرج بنا بهم إلى المصلى فصف بهم وكبر عليه أربع تكبيرات۔ وہدے کہ حبشی حکومت وفات کنتے نجاشی، نجاشی چیا؟ اصلا کرسچنی بیتے، وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم دعوت اش کنتے قبول کن۔ حاکمی بیتے، کرسچنی بی، وہدے کہ دعوت اش کن نبی صلی اللہ علیہ وسلم قبول کنتے۔ او مسلماناں وتی کرا پناہ دنتے، کسا نیلیتے آیاں عذاب بکننتے، اگر چیزے بکننتے کافر۔ وہدے کہ میریتے وفات کن، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم حال داتگا صحابہ کہ نجاشی وفات کتا۔ گوشتے پدا مارا برتگی عیدگاہ، المصلى عیدگاہ، گوشتے مارا برتگی چیا پیسرا جنازہ نماز کجا عیدگاہ دائگ بیتگا۔ گوشتے عیدگاہ مارا برتگی و جنازہ نماز داتگی مارا کئی سرا؟ نجاشی سرا۔ بزاں نبی صلی اللہ علیہ وسلم حال داتا، ای جائز ہے۔ اولی حدیث ہمیشے، نبی صلی اللہ علیہ وسلم وت حال داتا۔ و دگہ یک حدیث ہے، انچو روایت کتا امام بخاری و مسلم، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم مسیتا لہتے روایتاں یک سیاہیں مردے بیتا، لہتے روایتاں سیاہیں جنینے۔ مسیت مدام صفا کتا نبی صلی اللہ علیہ وسلم۔ اشی وہدے کہ وفات کتا، صحابہ برتا کل کتا۔ جنازہ نماز داتگے، در چیز برتا کل کتگے۔ نبی صلی اللہ علیہ وسلم چارتا، اے مرد اگا میں جنین ہے، یعنی اے روایت، راوی گوشتے من نزان جنین ہے اگا مردین ہے۔ نبی جست کتا پلانی کجی من نگندانی۔ گوشتے کہ شے وفات کتا، ما برتا دفن کتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے شما چی منا حال نہ داتا؟ منا حال بداتے۔ گوشتے پدا گوشتے کہ شی قبر کجی؟ ما شتگی قبر پیش داشتا، ای قبر سرا جنازہ نماز داتا نبی صلی اللہ علیہ وسلم۔ جنازہ نمازی کتا۔ بزاں ای جائز ہے۔ گوشتے چی منا حال نہ داتا شما؟ بزاں حال منا بداتے۔ گڑا حال جائز ہے، حال دیگ جائز ہے۔ او دگہ یک روایتے ہست انچو، وہدے کہ غزوت مؤتہ صحابہ رونتے، نبی صلی اللہ علیہ وسلم یا روچی منبر سرا خطبہ دنتے، صحابہ رونتے جنگا، غزوت مؤتہ۔ نبی صلی اللہ علیہ وسلم توار کنتے، درو صحابہ جمع بنتے، مسیت سرکپی منبر سرا گوشتے، أخذ الراية زيد فأصيب، ثم أخذ الراية جعفر فأصيب، ثم أخذ الراية ابن رواحة فأصيب وعيناه تذرفان، حتى أخذ الراية سيف من سيوف الله حتى فتح الله عليه۔ روایت کتا بخاری ءَ۔ گوشتا آ جیش وہدے کہ شتگن جنگا، نبی صلی اللہ علیہ وسلم در صحابہ جمع کتگا مسیتا، منبر سر سکپتا، گوشتگی رایا زورتا، رایا چیا؟ گوشگ بی پیسرگا اگا مردم جنگا شتگا، آئی جنڈی گون بیتا سیاہیں۔ اشیا رایا گوشگ بیتا۔ اے جنڈی اگا کپتا، بزاں اے جیش شکست ہوا۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے منبر سر سر کپتا، آ جیش دنگا مود جنگئیں۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، اخذ الراية زيد، گوشتے رایہ زیدہ زرتا، زید بن حارثہ۔ گوشتے فأصيب، بزاں کشگ بیت، شہید کنگ بیتا۔ ثم اخذها جعفر، جعفر نبی صلی اللہ علیہ وسلم ناکوزتکے، جعفر الطیار۔ گوشتے فأصيب، شہید کنگ بیتا۔ ثم اخذ الراية ابن رواحة، عبداللہ ابن رواحہ گوشتے رایہ زرتا، جنڈی بزاں ہمے سیاہیں۔ فأصيب، و شہید کنگ بیتا۔ صحابہ روایت کنا، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولا گوشگئیں و آئی ہرس رچگئیں۔ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اے چیزاں حالاں دئیگئیں و آئی ہرس رچگئیں۔ اے کیا گوشتا؟ وحی ای سرا نازل بیتا، جیش دنیگا نیتکا ہمودے، بلے وحی نازل بیتا سرے۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم اے چیزاں گوشگئیں و آئی ہرس رچگئیں۔ پدا گوشتگے رایہ رندا گڑا یکی زرتا، سيف من سيوف الله، اللہ زہم۔ اے کیا گوشگ بیتا؟ خالد بن الولید۔ گوشتے خالد بن الولید رندا ہمے جنڈی زرتا، گڑا اللہ تبارک و تعالی فتح آئی داتا۔ آئی فتح کتا اللہ تبارک و تعالی فضلہ۔ اشیا چی دلیل ظاہر ہے؟ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم حال داتگا صحابہ۔ گوشتگن تی فلانی شہید کنگ بیتا، جعفر، عبداللہ بن رواحہ شہید کنگ بیتا و زید شہید کنگ بیتا، بزاں جائز ہے۔ منی دوست، گڑا حال دیگ مردمانی جائز ہے۔ درو جمہور علماء فرمائنتا بغیر آواز برز کنگ بازارانی توکا۔ تو روے فلانی کرا بیا، فلانی وفات کتا۔ چیا دگہ یک حدیث ہستی، نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ حدیث حذیفہ روایت کتا، ابو داؤد و صحیح البانی صحیح قرار داتا، ترمذی روایت کتا۔ گوشتے نهى النبي صلى الله عليه وسلم عن النعي۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم منع کتا حال دیگ، میت بارہ ابزاگ میت مرتا حال دیگ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ بلے ادا فرمائنا علماء گوشتے کجام حال دیگ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا؟ ہما کہ پیسرا جاہلیت بیتگاں، اگاں کسی مرتا شتگاں بازار آواز وتی برز کتگے، پہ گروگ حالتا، پلانی وفات بیتا، ای جائز نہیں۔ و آئی تعریف کنگ، پلان مرد وفات، پلانی وفات بیتا، ای چوشیں مردمی بیتا، اشی چو کتا، ای جائز نہیں۔ ای جائز نہیں، درو علماء گوشنتے، اتفاقا درو علماء ای چیز جائز نہیں۔ آواز برز کنگ و آئی صفاتانی ذکر کنگ ای جائز نہیں۔ بلے اگاں مردم انچو وتی آواز برز کنتے، مثلاً حال دئیگ واسطہ، جمہور علماء گوشنتے مکروہ ہیں۔ آواز برز کن، مثلاً بازار چرے، اگاں مسیت اعلان کنے ڈنی میکروفون، آواز دے فلانی وفات کتا، جمہور علماء گوشنتے ای جائز نہیں، مکروہ ہیں، استغفر اللہ، گوشنتے مکروہ ہیں۔ جمہور علماء گوشنتے یہ چیز مکروہ ہیں۔ منی دوستا، منی ہبراں بسمجھے، ہاں۔ رندا چیا من رندا گوشنتے دگہ ڈول۔ پدا اخبار براں کہ ملا جمیل اے ڈول گوشتا۔ اگاں آواز برز کنتے بازار، یکی وفات بیت، روتیں بازار، اگاں ڈنی میکروفون ہمیں ڈنی لوڈاں گو آواز دا فلانی وفات کتا، بغیر آئی تعریف کنگا میت، بغیر آئی صفاتانی ذکر کنگا، درو علماء گوشنتے یہ چیز مکروہ ہے۔ یہ چیز مکروہ ہے۔ چی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم یہ چیز منع کتا، یہ یکی ہمیں کافرانی پورا طریقہ ما کنگے۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کافرانی طریقہ۔ شتگاں بازار آواز داتگے پلانی وفات کتا، پلانی وفات کتا۔ علماء گوشن، جمہور علماء گوشنتے یہ چیز مکروہ ہے، و لہتے احناف حنفی علماء گوشتے یہ چیز جائز ہے۔ لہتے ادرو علماء نہ حنفیاں، لہتیاں گوشتے جائز نہیں، و لہتیاں گوشتے یہ چیز جائز ہے۔ گڑا منی دوستاں، اولی چیز ہمشی حال دیگ جائز ہے۔ اخبار دیگ رو تو مردماں گوشے پلانی وفات کتا، پلانی وفات کتا۔ اگاں پیش امام مثلاً مسیت توکا وتی نمازیاں گوشتے پلانی وفات کتا، مرچی جنازہ ہی نہیں۔ بیا انت چیا مردم گیش ببنتے نا، ای جنازہ نماز بدینتے، ای واسطہ دعا بلوٹنتے۔ چرے ای چیز جائز ہے۔ و آواز برز کنگ مگو مکروہ ہیں، جماہیر علماء کرا مکروہ ہیں۔ کجام حرام ہیں؟ ہمیں حرام ہیں، اگر میت مرتے، آواز وتی برز کن، فلانی مرتا، ای چوشیں شریں مردی بیتا، اشی چو کتا مئے واسطہ، مئے قوم واسطہ ای ڈولے کتا، اشی ڈولے مردم نیستیں دگہ، ای جائز نہیں، حرام ہے۔ ای چیز حرام ہے۔ اولی ای لہتے احکام تما پیش کتا۔ واللہ تبارک و تعالی ما توفیق، دعا کنا کہ ما توفیق بدا وتی کتاب و نبی صلی اللہ علیہ وسلم سنت سر عمل بکا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا۔